وسهلا، مرحبا بكم في درس جديد من دروس تعلم اللغة الفرنسية في قناة فرونسي افيك زينب. لا تنسوا الضغط على زر الاشتراك سابوني وأيضا تفعيل الجرس ليصلكم كل درس جديد أقوم بتنزيله. وإذا أعجبكم هذا الدرس أن تشاركوه مع أصدقائكم لتعم الفائدة. هيا لنبدأ هذا الدرس. Donc dans cette leçon, on va voir la lettre T. Comment on peut lire la lettre T, les différentes prononciations de la lettre T. في هذا الدرس سنرى la lettre T، حرف T، كيف يمكن نطقه، التغيرات والصعوبات التي نجدها والأخطاء التي نقوم بها عند قراءة T في كل كلمة. ففي كل كلمة يتغير النطق حرف la lettre T. إذا الآن لنرى cité plus voyelle. Cité plus voyelle A, E, O se prononce T أو على وزن حرف طاء. إذا كانت T تأتي بعدها la voyelle A أو E أو O فهي تنطق بالT أو على وزن حرف الطاء. مثال لنقرأ تا، ت، تو، تي، تو، تي، ت، توا، تو، طن، طن، طن. لنعيد القراءة: تا، ت، تو، تي، تو، تي، ت، toi, tu, ton, ton, ton. الآن لنرى بعض الكلمات التي تنطق فيها la lettre T ب تا. مثال: tapis. tapis لا تنطق حرف S في كلمة tapis. tapis وهي تعني السجادة. tapis. مثال ثاني، deuxième exemple: l'attente. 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 l'attente avec EN. l'attente وهي تعني الخيمة. الخيمة. أما إذا سمعتم l'attente فهي مثل l'attente التي رأيناها، كلمة l'attente التي رأيناها في درس les membres de la famille. l'attente avec AN. tante وهي تأتي بنفس نطق وبنفس سمع لl'attente التي لدينا الآن. الاختلاف هو حرف A و E. في l'attente avec AN هي تعني الخالة أو العمة، أما l'attente avec ENT فهي تعني الخيمة. لنعيد القراءة: l'attente. أحسنتم. مثال ثالث: le gâteau. le gâteau. خمنوا ما معنى كلمة le gâteau؟ الكعكة أو الحلوى. le gâteau. مثال أخير: toi. toi وهي تعني أنت أو أنت. toi. toi هو pronom personnel complément. toi فهي تعني أنت أو أنت. un double T se prononce toujours T. يعني عندما يكون لدينا حرفان من T تنطق دائما بالT. مثال أول، premier exemple: pâte. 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 مثال نقول un pâte d'un animal أو pâte d'un animal وهو رجل الحيوان. أو مثلا نقول pâte d'un chat. pâte d'un chat وهي تعني رجل القط.
بات هي تأتي في السمع مثل بات. بات مثلا بات دو بيتزا، وهي عجينة البيتزا. بات دو بيتزا، عندما نسمع الصوت نظن أنه نفس المفهوم، لكن هناك اختلاف في الكتابة، كتابة الكلمة. إذن بات هنا لدينا بات avec double T، فهي تعني رجل الحيوان. مثال ثاني، deuxième exemple، بوت. بوت بوت. خمنوا. أحسنتم، لبوت أو بوت، وهي تعني الحذاء. الحذاء. كنت قد وضعت في السابق درس الملابس، سأتركه لكم في خانة الوصف. مثال ثالث، troisième exemple، fourchette. fourchette fourchette، وهي تعني الشوكة. مثال أخير، attendre. attendre attendre، وهو فعل ينتظر. attendre، وهو من أفعال المجموعة الثالثة، verbe de troisième groupe. attendre. Si la lettre T plus voyelle I, U, Y se prononce T. إذن T زائد voyelle I و U و Y فهي تنطق بنطق حرف تاء في اللغة العربية. إذن لنرى بعد الأمثلة: تي، tu، تي، توي، توي، تان، تان. لنعيد القراءة: تي، tu، تي، توي، توي، tin, tin. Maintenant, on va voir quelques exemples. Premier exemple, sortir. sortir sortir. Le verbe sortir. الفعل يخرج. Le verbe sortir, c'est un verbe de troisième groupe. هو من أفعال المجموعة الثالثة. sortir. Deuxième exemple, tu. tu tu، وهي تعني أنت أو أنت، وهي تقال للمخاطب أنت أو أنت. tu، وهي pronom personnel de sujet. tu، deuxième personne, pronom personnel de sujet. Troisième exemple, style. style style أو أسلوب. style. Quatrième exemple, voiture. voiture voiture، وهي السيارة. voiture. Maintenant, on va voir le cas où la lettre T se prononce S. T plus voyelle IA ou bien IE ou bien ION ou bien IEN se prononce S. الآن لنرى متى تنطق اللتر T S، وهي تأتي عندما تكون T زائد voyelle IA IE ION IEN فهي تنطق S. سنرى بعض الأمثلة la lettre T se prononce S. Premier exemple, addition. addition addition، وهي عملية الجمع. addition. إذن كما ترون ت جاءت بعدها ION فهي تنطق بS. addition. مثال ثاني، deuxième exemple، essentiel. essentiel essentiel، ولا نقول essentiel، نقول essentiel، وهي تعني ضروري
quelque chose qui est essentiel شيء ضروري. مثال ثالث initial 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 وليس initial initial شيء أولي أولي. مثال أخير patience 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 الصبر. Quelqu'un qui est patient, on dit tu es patient. Patient, tu es patient. أنت صبور. أنت صبور. Je suis patiente. أنا صبورة. Je suis patiente. أنا صبورة. Tu es patient. أنت صبور. Mais il y a des exceptions si la lettre T ne doit pas être précédée du son S. يعني la lettre T لا يجب أن تكون قبلها الحرف S لتقرأ. مثلا هناك vestiaire vestiaire ولا نقول vestiaire vestiaire. إذن la lettre S منعت نطق T ب S. la lettre S عندما جاءت S بين E و T فأصبح نطق la lettre T هنا بالT. vestiaire vestiaire وهي غرفة الملابس vestiaire. مثال ثاني amnesty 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 كما لاحظتم قلنا amnesty وليس amnesty amnesty قلنا amnesty amnesty وهي تعني الصفح أو العفو. إذا لنعيد القراءة vestiaire vestiaire و amnesty amnesty. هناك أيضا استثناء ثاني وهو مثال للأفعال في مثال فعل porter porter وهو عندما يكون مصرف في subjonctif présent فيكون لدينا في la terminaison أو في تصريفه في الأخير في nous و vous في les prénoms nous و vous يكون لدينا tion et tier tion et tier. لا نقرأ sion لا تقرأ sion et sier بل تقرأ tion tier. مثال لنرى تصريفه في nous و vous فهي نقرأ portion وليس portion portion portier وليس portier portier. لنعيد القراءة. إذا في subjonctif présent تقرأ الأفعال portion portier. À la fin d'un mot la lettre T est muette. إذا في آخر الكلمة la lettre T حرف T فهو يأتي ساكن. مثال لهذه الكلمات premier exemple chat chat وهو القط le chat القط. مثال ثاني deuxième exemple le plat le plat le plat الصحن le plat. Troisième exemple verre verre. خمنوا ما معنى كلمة verre. أحسنتم وهو اللون الأخضر vert. مثال أخير amusant amusant amusant.
وهو يعني شخص مرح أو amusante مرحة. كما لاحظتم لا لتر اس تنطق على شكل la lettre Z, amusant. Aussi, il y a des exceptions, les nombres 7, 8 et leurs dérivés, 17, 18, 27, 28, 37, 38, n'importe quel nombre avec 7 et 8, la lettre T se prononce T dans la fin de ces nombres. إذن الأرقام هناك استثناء الأرقام 7 و8 في اللغة الفرنسية، وكل الأرقام التي تنتهي ب7 و8 مثال 17 18 27 28 37 38 إلى آخره، فكل هذه الأرقام تنتهي بلا لتر T 7 et 8. تنطق لا لتر T في هذه الأرقام. سأترك لكم درس الأرقام في la barre d'infos في خانة الوصف. Deuxième exception, si la lettre T est précédée du C. إذن استثناء ثاني وهو إذا كانت la lettre T مسبقة ب C. إذن لدينا la lettre CT في آخر كلمة فتنطق la lettre T. بعض الأمثلة لهذا الاستثناء: مثال أول exact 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 وهي تعني بالضبط أو مضبوط exact. Deuxième exemple, contact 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 وهي تعني اتصال. مثال ثالث troisième exemple, verdict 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 وهي تعني الحكم le verdict. مثال رابع correct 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 وهي تعني صحيح correct. مثال خامس select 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 وهي تعني اختار select. مثال أخير dernier exemple intellect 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 وهي تعني ذكاء أو فطنة intellect. لكن ليس كل الكلمات التي تنتهي بالCT تنطق فيها لا لتر T في آخر الكلمة. هنا بعض الاستثناءات des exceptions. مثال suspect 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 لا تنطق لا لتر CT suspect وهو يعني مشبوه le suspect المشبوه. respect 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 أو le respect الاحترام. circonspect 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 لا ننطق لا لتر الحروف CT في آخر كلمة. circonspect تعني حذر أو حريص، شخص حذر أو حريص. instinct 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 غريزة. distinct distinct متميز distinct. Troisième exception, si la lettre T est précédée du P. إذا كانت la lettre T est précédée du P مسبقة بحرف P فلا lettre T تنطق. مثال abrupt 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 وهي تعني مفاجئ abrupt. مثال ثاني ربط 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 وهي تعني اختطاف ربط. مثال ثالث concept concept le concept concept
نسمع كثيرا كلمة concept، le concept أو مفهوم concept، مفهوم. لكن هناك بعض الحالات التي لا ننطق فيها P و T في آخر الكلمة، وهو عندما مثال نقول rend، rend وهو فعل remplir يفصل rend. مثال ثاني corrompt، corrompt وهو يفسد وهو فعل corrompir يفسد. أيضا هناك حالة أخرى يتغير فيها نطق حرف T في آخر الكلمة. À la fin d'un mot, les deux lettres ET se prononcent E. E. إذا في آخر الكلمة الحرفان ET se prononcent معا، إذا كانا معا في آخر الكلمة فينطقان بحرف E. La lettre E avec un accent grave، وهي تعطينا E طويلة المدى. E. هذا الدرس كنا رأيناه في الدرس الأخير les accents، سأتركه لكم أيضا في la barre d'infos في خانة الوصف. إذا لنرى بعض الكلمات. carnet، carnet، le carnet، carnet وهو يعني الدفتر carnet. مثال ثاني poulet، poulet، poulet يعني الدجاج poulet. مثال ثالث jouer، jouer، jouer تعني اللعبة jouer. مثال أخير trajet، trajet، trajet أو le trajet، أو مثلا un trajet أو المسافة المقطوعة trajet.